حراي ما أسيخا نقل زي عرب زيا صبوق أساسايد أب قدمي أنا زلو كمبيوتر طوقت ساعة 7:40 ناي مشت تنقل نفاريت منقد أير تشاينا لاتكا بلوتو أب كمبيوتر كاب زلو حبريتا أنا تملكتات حراي توسختي ملاقوم كمبيوتر طوقت سفر تحزيل كالو بخمي خاخت كفل بترى جنزب دي ويس أو جناي وداكن بدحري ون كاب بينجين ناب برابيس هنغاري ببابر خو غعز وسين الله نما عسمالت كايو تمص زلا سوني سم كمتا ناي فلما كوماندر روبرت بيلامي طلباتو زيتلمده بمخانو تطراطيرا طمتتو عربي ناب بينجين تبكيسكا سوني خا دحان اي تجرمي جناو ناي وداخون بلا روبرت في شقته حويسو سنبت كاب بودابست ناب ميامي فلوريدا كورر مديب اللهو أساساي تجريمات أموتوتو سنيري تلاقت الليدي خازلها روبرت كابجو بو ناي ONI كريديت كارد أوتيو هبا زحتت واقا كابزي وسدي شعور لاقصدي وايكونن كتفلت يخي أساساي نزتقبلوتو كريديت كارد قلابيت أب مرأي حنساب صنحني إلاتو بدحري كاونتر نابزلو دحرواي أوفيس أمرحات دحر قروب دقايق ببروه قص نتا كريديت كارد حيزات ملسات يقريتا سنيوري اتقيقانا تيو ابن ورصلكا تكيت حد عينت سم كنت كمدي خات دلينا وا سلستيو بسم كوماندر روبرت بيلامي قبريو حراي سنيوري ملاقوم كمبيوتر طواويقا نملستا تصبيت برينتر سلست تكيت حاتي ما اوصات نسلستيان اب ببين دبدابي عشق اللي بلا روبرت يكاليو كي تفقني الكات سجق انت خوينكا نابي زملكتو موغعازيا تكالات كسدلكا دحان كم زبولكو خوي تراي قبر لي بعلي كمالاني سي سنيوري روبرت ابو رقات من رقاقصي كفليت اقلقلوت فرمي يغني لي سنيوري سلام مقشا بمبال ورقات كفليتن سلسته عشوقات دبدابين هابتو روبرت امسجينو كبيت صحفت بموصا نامكينا اتوي حجي خينا بينس دينا حاتتوتو تصبيت زنو حابير فلما نقلين بوتاتات اللو نامبروا ملسلا روبرت بير موتور مكينة أتنسيو كبابيو إنا فتشي تتنقيقو يشكركر كمزولو أستبحالات بير مسبلا روبرت دنقت كوينوا بير سنبيدات أموتوتو حدا نقر كتقبر لي تخلو ديخي بلا بتحتنا بكا تسعات أخيلا بلت بلبا أزيار عيدا قلقبن فتصمي كبلنيو انتاي حتى تطو تجنيقا فيت هوتيل فيكتوريا مكينا دو عبلا كابتن سلسته حانت دبدابي فليو نبير هابا ناوشت هوتيل مساعتخي نز أنا حكي أساسي نكوماندر روبرت بيلامي كفلخت حزلو خمز دلخن قريو صحفيت كوماندر كمزخنكن درجة نمقمقام نتخفلي كترئيو خمز دلخن حبريو أي كاكاو مكانيو أبتخفلي مساعتخي نزا دبدابي أبتربيزا أميت كاوصي بير تتصبياتو مزز أنحات فتصم زي مساسل مخانو تجنزيبا تجريمات أمطاطو بكا كومتراي كجبر أوا نجرات إذا سب فتصم كبر هاللايك علن بينه إلاتو كاب مكينة وردت إذا صلوا الأمريكاوي انتي تأجي يخون النابلات نابتو هوتيل سقومت كروديو سجيرا وشتو هوتيل مساعتوت نابترينيا أساسا يامرحات سلام سنيورا انتيك سمعكي صحفيت كوماندر روبرت بيلامي كوماندر دحر الساعة بيليو كمتص دخيمو سلازمتص معرفي كفلي حازيو اللي خصنا حلوني أساساي ورقاقة تخجناس الجمرة أو عدلنيا يا أخي زي تحازي بلس كفلو لونا كريوي كاليو بير بتحتنا حتتات هنا يدا ذا سنيا كسب خجبر الكي بلا أساساي بير بتحقق غازي ماناجر تسنيا عبرابا عي دربي نايتي هوتيل عبزر كاب كفل بتصحات ما راخي كلو زمالئي كمستنقرا بلوس كفلي مخانو تملكتت فتيخيرو سنيورا حاتتا بير إسا نقدقت بطعمي فوكيس دس زبل كفليو بمبال أدنا أوتا قلتت كابور ساان زو ساعتا دبدابي عبل عليت ربيزا سالونا قمتت ملختي نكوماندر روبرت بيلاميو أبزي كم زحدكو حبيري اللهو بلات بير تحقا غازي ماناجر ترطارتات نغاي حدر
بينه بلد حقاقازي ماناجر رؤسنا نقنقه بير هنطي بهاري عروات حستوخ ترقاقز نزنبرتا دبدابي العلد كفيتا انت رأيت كاب روما ناب كتما بينجينج تشاينا زبل ناير تكيتا مالكتات كمزز حتى نتكيت عوشت دبدابي بمقتاو أبلعلي تربيزا أمبيرا نتحقاقازي ماناجر هوتيل أصعبا كابتي كبلي وصاد سيمياوي تفيات فيت أفدق إتو هوتيل تعشق علان زتفترة أقم نيرديو حتى تا روبورت نو بير حتير من السحابات بلي كالوت كل التوبوتات اللونا بدحرية أو زبل يبلنان فينوس كنرينا بلا في الشيخنا بلا روبورت هوتيل فالادير زسعب مريتش أخونت روبورت مكينا دو بموبال كالايتي ستاريت نبيرا ركبا أبزا هوتيل كا لكع كم تحنتي بسم كوماندر روبورت بيلامي كفلقت حازي كم زدلخي صحافيتو مخانكن دحر ساعات أبيلي كم زمتسن حبريم شعو لذا دبدابي أب زحزا كلكا كفلي حديقة يمتس مالديو بير ملأتلو بلكع بير ترقاقي أنا وشتي هوتيل فالادير أطوات بتي قروم هوتيل تدنيقا كبحبح النابلت ناب أساساي هوتيل سقموت لومور سلامتا مستلاوطو أساساي زيت حز أخفلي كمزولو حبرا كريو يكاليو حاتتت بير و هين نايدا تحقاقازي ماناجر هوتيل مريحوا نابتي كفلا أتوي كابتم زبولو صخفلتات نايو بلا تحقاقازي ماناجر نخلت تأيد زرقحو قد حكي عزي قرم كفلين يرو انتاي كوصو كابزي زبلص دو كيركب انا مقوست بير كاب بورسا دبدابي اوصد كفيتا مستملكتات بسم كوماندو روبورتو بيلامي استحزئ ناي بابور تكير رخبت دنگرگري لوا اتكويران تكيت امتت انت عين صوتا يوصاوت زلو بلت بلبا نتكيت ناب دبدابي اتيا اب كمدينو عرات بمقمات مستحقاقازي ماناجر تحقاقيزا كابتي كفل وصد كما يصنيحو روبورتنا مكينا مساتو تحتتا صبوق حجون حصير ملسحبات حنتنا يموداتان عيو تريفاتنا الله إلوا متور مكينا أتستأم سالسيت مريجا هوتيل ليوناردو دافينشي كونت مكينا دوا بيلو عبيدو نسترفت دبدابي بمهاب لكع كمتن كالوت مساتخي زربو أكساب زود عقلخ تقبراي كالتن انتاي كم زقبر فليت اللخو إلاتو ندبدابي عبي بورسا أتيا كابي مكينا وردت سرقيا سقيرا كروديا حليفا وشت هوتيل مساتوت نابترنيا أساساي سقوموت كابتون بلوصات نبلن كفلتاتنا كرخبالكي خيلي معاسي كوماندر كمتس حتى أساساي بير زمتساتلو قداي مسفلت دحري ساعتا بيلو خمتسيو قدمي يقلنا تكفلي كريا مدالخو يكال انتخوين مالتيو بير طبب تتقمات دسنا بلنا كنريكينا بلا أساساي في الشيخنا بلا عقديما كابز رأيتهم كفلتات زبقن زقفحن كوين ركبطو تحقاقازي ماناجير نابك فلي مدك أسيم ريحوا بمتاو أما أكل اتكفلي نزولو قزوف عراتا رايام بلا شي بهالزي بلت بيرو بالبان أنا انتزخون بزعرات أشحت موتخو كاب بورسا زوصات دبدابي تحستا أختفلت كفتات نا ميامي فلوريدا زبلنا أير تكيت مخانو رأيت نتكيت أتيا ندبدابي أبي كمدينو قزوف عراتا قمتات تحقاقازي ماناجر النامر حاكا بمدك أسي بموصا نابسالون اتي كفلي آتوات تلفزيوناتنا حبراويان يوم بمبال تحقاقازي ماناجر تلفزيون ولعي قدم السألي دمسي إذا قدما تلفزيونات بمخوانن فلما دمسي عدالاوي مدب كسمع جمرين عيس أنحان سألي كوماندر روبورت بيلامي أب سكرين تلفزيون ترعي بير أزيا سنبدد كاب انتربول زرخبنا يحبريتا مسرت بمقبار قبننيا أبزيوان أب كتما روما إيطاليا تحبي كمزلو أرقاقيتنا لنا ازعلو القبننيا أبزتفلاليو ناي عصف هارس مزوواراتن ناي كونتروباندا نقدتاتن بموفاري زفلت زي برناند شو كاب مدبر تلفزيون CNN بير بزتفتر الله نوصي كم عندي درغات تحقاقازي ماناجر تلفزيون أطفئ عجيب كدو حتى يعينتا نابزت أفئ التلفزيون كم زفتت زي استبهال ماناجر هو
ملست بير بتحد دمسي عصفارس مزواركا بلت بلبا نقعفة تغيو نكوماندر بتصبقهم نساسيو أي تراطري بلا تحقاقازي ماناجر بير أب مكينة مساعتوت بفولي أتمامتات أمتاتو حجينا بفينس نبقس روبورت في الشيخ بلام أب هوتيل فيتوريا سأليم بادلاز لبس سبعي كاب إيد أساسي هوتيل نزتقبلو مزقب أب مفتاش تسأميد اللو أب زرزر أسماء تقلقلتي زدول يسم نخركب قزي وصدولون كسادو بمقناع نأساسي تأمتي ساعات كندي أبيليو كوماندر روبورت بيلامي ناب هوتيل كموتيو بمبال قصو أتسويقو حتى تام نسي مثلا صحفيتي حزياتلو دحر ساعات أبيلو خمتسيو إلا تنانيرا ملس أساسي بقطع قص حتاتاي إنا فرحي حتاتاي أبقون نطوطو إلو نابس أنحي بسأي تأمتي قلطف تدربتي عقم سب تقليبكا نزريا إزو هوتيل أبكبابا خمزاتو كبر أنا ناب زحازو كفلي خمريحي بمبال تأزازا محلالفة كاب حلافيو تأزاز تقبل أبال صدتا نزتوهابو تأزاز كتكبر بقصبت كابتي بوتا تصوري نقيدنا عناي نتخفلي كتكفت الليخة بلون أساساي هوتيل اتي بعال سليم بادلا سبعي ترريلو دحر 3 دقيق بعال سليم بادلا سبعي كاب إيد أساساي نزتقبلو مفتاح تتقيمو مع صخف الخفته أبشمتو نزصنحت شقوط مزيزو بمقناع نأساساي أبدقي كتصنح ملكت غيرو ناوش تقفلا أتوا زصنحو سباي نبرن كبحبح مسبله أبلعلي طربيزا صالون دبدابي خمزلا تملكته كسيلو قال علو كوماندر روبرت بيلامي زبل صحف تصحيف واكم زلو أنببي نتنقاقه زخون غزيه كباخناي مرصن دبدابي كفيتو نزصنحو تحستو مسفلطه أوشت كفلينا بصنحه تليفون بموغاي نابي ماكلاي بيت صحفات SIFAR كدول جمره كولونيال فرانسيسكو سيزار عبيت صحفته خوينو مس كونريل فرانك جونسون يزراربالو كونريل فرانك جونسون أبي معلبو نفرتي ليوناردو دافنشي كاب زعلب 2 ساعات زي حلفه كنسو نايدخا ملكت يرأيو يلان بوغنا بلا فرانسيسكو ناب كونريل نات أمتين زي سب كابروما خمزي وصير قصنياتاتينا كسا حجي دارقا 30 زخون هلو زملكت صبصابات كاب حزبي كنقبل كيلنا لونا نخندي كاب زياتهم أبالات ليخكم كترغاغو صفاتينكم حتى كونريل فرانك جونسون بزتفلالي مغنياتات كتعملنا سلزي كالي تليفون بيت صحفات كونريل فرانسيسكو سيزار دولت كونريل أنا لوغي بلد والاي كاب أنصار مسمر رخيبنا يولنا أب هوتيل فيتوريا مدك أسك فلي حيزلو قال نعربي نابي بينجينغ تشاينا كنقل زغروطنا أير تكيت رخيب الله كونريل فرانسيسكو سيزار أقباب أملالسو ندستو زغلص نبره بطعم صبو أبو صنح نمصكالنا تليفون عصيو ناب كونريل فرانك جونسون طمته كونريل دخمي لكا نويح غعزه غيركا مصيخانا سبنا رخيبنا يولنا أب هوتيل فيتوريا كفل حيزلو بتوساخينا عربينا بينجينغ جيش كم زمدبه بسمو تقرصت كيت من قد ايرون رخيبنا لنا كونريل فرانك جونسون هدي له حتته كوماندور روبرت بيلامي سمو خيلوطي اب هوتيل كفل حيزو ديخا تبلن زلخه اتنا اير تكيتك نسون بسمو ديو اغريصو هو كونريل فرانسيسكو سيزار كوفيلو كابصن حلو تشكركاري منبر تنسى انديامو نخيد كونريل فرانك جونسون رؤس نقنقه أي تحزر ليد أمبر غزيهم بخونتو تباخون لكم كمي مالت روبورت بفلات انت زي كوينو تقرهيو كمزي خقبر تليفون دول اسمعت كونريل فرانسيسكو سيزار بقلطوف تليفون على كونريل أنا ماريو نكوماندر روبورت بيلامي رخيبنا يلنا أب هوتيل فالادير يعرف الله أمدك أسيك فلو سوني معالتي ببابور ناب برابيست هنغاري خجيش كم زمدبه زحبر تكيتكا رخيبنا لونا كونريل انت يخن قبري خاطر لينا حجي قرب صنيحي كدولالكي كسعشعو أبالات كحيسكا أبو صنح زبل تزاز بمهاب كونريل سيزار تليفون عطيو
ናብ ኮሎኔል ጆንሰን ጠመጠ ብስሙ ዘቆረጾ ናብ ብራፔስት ሃንጋሪ ዝብል ትኬት መንገዲ ባቡር ረኺቦም ኣለዉ ከመይ እዩ ነገር ክርዳእኒ ሕጂ እውን ቴሌፎን ደወል ኣስመዐት ኮሎኔል ሴዛር ንቴሌፎን መንዚዑ ኣልዓለ መን ኢኻ በለ ምስ ኣውያት ብዝዳረግ ብርቱዕ ድምፂ ኮሎኔል ኣነ ብሩኔ ኣድራሻ ኮማንደር ሮበርት ቤላሚ ረኺብና ኣለና ኣብ ሆቴል ሊዮናርዶ ዳቪንቺ ስሙ ኣመዝጊቡ ክፍሊ ሒዙሎ ሰንበት ናብ ሚያሚ ኣሜሪካ ክገይሽ ከም ዝመደበ ከዓ ዝረኸብናዮ ትኬት ክንረጋገጽ ክኢልና ኣለና ኮሎኔል እንታይ ክንገብር ኢኻ ኮሎኔል ሴዛር ኣዝዩ ነደረ ተወሰኽቲ ቃላት ደዋሊ ክሰምዕ ዓቕሊ ሰኣነ ቦታኻ ተመለስ ብምባል ሓፂር ትእዛዝ ሂቡ ቴሌፎን ዓፀወ ይጻወተልና ኣሎ ኮሎኔል ጆንሰን ፍሽኽ በለ ዓቕሚ ሰብካ ከም ዘባኸንካ ተዓዚብሎ ማእዝን ሓይልኻ ናብ ካልእ ከም ተቕንዖ ብምግባር ክመልቕ እዩ ዝፍትን ዘሎ ሞንታይ እንተግብርና እዩ ዝሓይሽ ኣብ መጻወድያና ክንእትዎ ኢና ብጎደና ካስያ ኣቢሎም ሰሜን ናብ ከተማ ቬነስ ኣቕኒዖም ኣለዉ ፖሊስ ኢጣልያ ኣፍ ደገታት እታ ሃገር ብምዕጻው ኣብ ጽዑቕ ተፍትሽ ተጸሚዱ ኣሎ ኣባላት ሃደን ሮበርት ንምዕራብ ብምጓዓዝ ካብ ኢጣልያ ናብ ፈረንሳ ወይ ስዊዘርላንድ ክሰግር ዝብል ግምት ኣቐሚጦም ኣለዉ ቬነስ ምስ ኣተኹ ሮበርት መኪና እናሽከርከረ ክሓስብ ጀመረ ባሃይድሮ ፎይል ጃልባ ገይረ ናብ ትሪስትለ ክሰግረ ብድሕሪኡ ናብ ኣውስትራልያ ከኣትሎኒ ኣብኡ ምስ በጻሕኹ ከዓ ጥሚኒ ብድምፂ ፒር ካብ ሓሳቡ ተኾልፈ እንታይ ሓተታ ንዝበለቶ ስለ ዘይቕለበ ቁርሲ ከይበላዕና ምሳሕ ርኪቡ ሮበርት ኣይተሓዝለይ ዘንጊዐ ኣብ ዓሚቑ ሓሳብ ብምንባሩ መግቢ ክዝክር ኣይከኣለን ቀዲምና ኣብ እንረኽባ ቤት መግቢ ኣቲና ክንምገብ ኢና ፒር ኣተኲራ ክጥምቶ ጀመረት ኣካላቱ ዳ እምበር ቀልቡ ምስኣ ከምዘየለዎ ርግፀኛ እያ ብሓሳብ ኣርሒቑ ዝገሸ ይመስል ኣሎ ሳላ ሞያኣ ባርያት ገበነኛታት ኣዳዕዲዓ ክትፈልጥ ብምኽኣላ ብኹነታት እዚ ምስኣ ዘሎ ገበነኛ ዘይመስል ሰብ ኣዝያ ተጨነቐት ተሓቢእዋ ናብ ዘሎ ምስጢር ግድላት ክትፈትሕ ዝተፈላለዩ ግምታት እናቐመጠት ጉዕዞ ቐጸለት ኣብ መንገዶም ናብ ዝጸንሐት ንእሽቶ ቁሸት ተኣልዩ ሮበርት ንመኪና ፊት ቤት መግቢ ዓሸገ ተመራሪሖም ምስ ኣተዉ ቤት መግቢ ብዓማዊል መሊኡ ቦኻዕኻዕን ጨርባሕባሕን ብያቲ ዕዳጋ መሲሉ ጸንሖም ሮበርት ኩነታት ንኸጽንዕ ቀባሕባሕ ደርሒ ምባል ፊት መእተዊ ማዕጾት ቤት መግቢ ዘይተሓዝአት ቦታ ብምርካቡ ናብ ኣሰጎመ ፒር ተኸቲላቶ ሴድያ ስሒባ ኮፍ በለት ኣሳሳይት ዝርዝር ትሕዝቶ ቤት መግቢ ዝሓዘ ገበር ሒዛትሎም ደበኽ በለት ሱዛን ዘከረ ሮበርት ኣብታ መርከብያ ትህሉ ክድውለላ ኣሎኒ ምናልባት እውን ናይ መወዳእታ ክኸውን ይኽእል እዩ ብምባል ንበይኑ ኣሕሸኽሸኸ ንኽልትየና ኣዝዚ ኢልዋ ካብ ኮፍ ዝበለሉ ተንስአ ኣይድንጉን እየ ብምባል ብድድ በለ ፒር ኮፍ ካብ ዝበልዎ ከይረሓቐ ኣብ ውሽጢ ቤት መግቢ ናብ እትርከብ ህዝባዊ ቴሌፎን ክስጉም ተመልከተት ሮበርት ካብ ጅቡኡ ንዘውፅኦ ሰናቲን ብምእታው ክድውል ጀመረ ኣብ ጅብራልጣር ምዝርከብ ማሪን ኦፕሬተር ባራኽብኒ ጅብራልጣር ፒር ንዝበሎ ብምስማዕ ነፍሳ ሓተተት ድሕሪ ቬኑስ ናብኡ ዲ ማለት ኦፕሬተር ናብ ኣሜሪካዊት ፈጣን መርከብ ሃሊኮን ኮድ ዊስኪ ብራቮ 337 ግዳ ኣሕልፍኒ የቐኒየለይ ሮበርት ብክልተ ወገን ዝርከቡ ኦፕሬተራት ክሳብ ዝረዳድኡ ሒደት ደቃይቕ ምስ ተጸበየ ድምፂ ሱዛን ሰምዐ ሱዛን ሮበርት ደሓን ዲኻ ደሓን እየ ክነግረኪ ዝደለኹ እንታይ ክትነግረኒ ከም ዘለኻ ተረዲእካ ኣለኹ ኣብ ሬድዮን ቴሌቪዥንን ብዛዕባኻ ጥራሕ ዝዝረብ ዘሎ ኢንተርፖል ንምንታይ ይሃድኑኻ ከም ዘለዉ ንገረኒ ሓቂ ድዩ ዝበሃል ዘሎ እቲ ታሪኽ ነዊሕ እዩ ጀምረለይ ክሰምዓካ ድልውት እየ ሮበርት ተወሳወሰ ሱዛን እንተዘይፈለጥኪ ይሕሸኪ ኣብ ጸገም ዝኣተኹ መንግስታት ብምስጢር ክሕዝዎ ንዝመደቡ ፍጻሜ ብምፍላጥ እዩ
بإنتربول زدليلو زلوخ مغنيات كازيو بير مصنص أنا قصلت مونتاي كحجزكا زصن حشاقلتا بنينو تجنيقه حتتتو ولا حده ምናልባት ነዛ ግዜ እንተ ዘይ ሓሊፈያ ድምጽኸ ክሰምዕ ኢለ ደው ኢለ በጀኸ ሮበርት ኮም ይትበል ሱዛን ተደፋነቀት አቤኻ ክዘለኻ ኢጣልያ ብስቕታ ካልኢታት ሓለፉ ሮበርት ስምዓኒ ንሕና ካብ ገማግም ጅብራልጣር ቁሩብ ኢና ርሒቕና ዘለና ኣብ ዝበልካና ቦታ ተጸጊዕና ክንጸንሐካ ንኽእል ኢና ደሓን ሱዛን ንስኹን ሮበርት ስምዓንዲ እሞ ከተምልጠላ እትኽእል እንኩ ዕድል እዚኣ እያ ኣይከውኒ ንዓይ ክትብሊ ንሓደጋ ክትቃልዒ ኣይደለኒ ሞንቴ ኣቐድማ ቢሉ ካብ መደቀሲ ናብ ሳሎን ብምእታው ንገለ ካብ ዝርርቦም ክሰምዕ ክኢሉ ኣሎ ሃብኒ ክዛረቦ በላ ናብ ሱዛን ቀሪቡ ሮበርት ሞንቴ ክዘራርበካ ደልዩ ኣሎ ሱዛን ንዓኽ ጥራሕ ሞንቴ ኣብ መስመር ኣተወ ሮበርት ኣብ ከቢድ ጸገም ከም ዝኣተኻ ይርዳእኒዩ ዕርክነት ዘለና ከተምስል ኣይትፈትን ብምባል ሮበርት ብልቡ ይቐንየለይ ሞንቴ ክንሕግዘካ ንኽእል ኢና ኣብ መርከብ ተሓቢኡ ኣሎ ኢሎም ንኽጥርጥሩ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ጸቢብ እዩ ዘለኻዮ ቦታ ንገረና ክንመጸካ ሕጂ እውን ይቐንየለይ ብጣዕሚ እየ ዘመስግነካ መልሰይ ግን ኣይፋልዩ ሮበርት ትጋገለኻ ኣብ መርከብና ውሑስ ቦታ ክትረክብ ኢኻ ንምንታይ ክሕግዘኒ ይደሊ ኣሎ ብምባል እናሓሰበ ይትረፈኒ ኣብ ውሳኔ ክጸንዕ መሪጽ ኣለኹ ፍቓድካ እንተ ኮይኑ ሓንሳብ ምስ ሱዛን ክዘራረብ ይከኣል እዩ ሞንቴ ቴሌፎን ንሱዛን ኣረከበ ከተእምንዮ ፈትኒ ብምባል ኣብ እዝና ሕሹኽ በላ ብጃኻ ክንሕግዘካ ፍቓደኛ ኹን ሱዛን ክትልምኖ ጀመረት ሱዛን ኣይተረዳእክን እምበር ንስኻ ሓጊዝክኒ ኢኺ ሮበርት ሕንቕንቕ ኢልዎ ንኻሊእ ይትስቕ በለ ናይ ህይወተይ ዝበለጸ ምዕራፍ ብምዃን ትንፋስ ዘርኢኽለይ ክሳብ መወዳእታ ይፈትወክ እየ ሮበርት ተዳፋነቐ ትድውለለይ ዲኻ እንተ ኽኢለ ክድውለልክ ብጃኻ ቃል እተወለይ ከም ትድውለለይ ቃል እተወለይ ሕራይ ሱዛን ቃል ኣትወልክ ኣለኹ ክድውለልክ ቀሰይ ገይሩ ቴሌፎን ኣብ ሰፈራ በመቕማጥ መስመር ዓፀወ እንታይ ዝገበርት ምስኪንያ ከምዚ ገይረ ዝብድላ ዘለኹ እንታይ ክገብር ከደው ኢለላ ምስ ውሳኒኡ እንዳተገራጨወ ናብ ፒር ሰጎመ ሓደ ዘይትረብሕ ርህሩህን ስምዒታውን ሰቢኻ ሮበርት ንበይኑ ኣሕሸኽሸኸ ንብላዕ በላ ሮበርት ፍጥር ንዝበሎ ፍሽኽታ ኣሰኒዩ ክትዛረቦ ንዝጸናሕኻ ክሰምዕ ጸኒሐ እንታይ ጌርካ ፖሊስ ይደልይኻ ኣለዉ ሓተቶቶ ፒር ሮበርት ሰንበደ ብሰንኪ ሸለልትነት ከቢድ ዋጋ ክኸፍል ይኽእል እየ እዛ ጓል ጸገም ከይተምጻኣለይ ከቢድ ጉዳይ ኣይኮነን ብሓጺር መልሲ ህንጢ ሸውሃታ ክዓጽወተ ተስፋዋ ዓሻ ጌርካ ተሓስበኒ እንተዳሊኻ ትጋገለኻ ክሕግዘካ ስለ ዝደለኹ እየ ዝሓተካ ዘለኹ በለት ፒር ኣተኪሩ ጠመታ ንምንታይ ክትሕግዘኒ ትደሊ ሓተታ ፒር ኣብ ጠረጴዛ ቤት መግቢ ተመርኩሳ ናብ ገጹ ቀረበት ገባሪ ጽቡቐይ ስለ ዝኾንካ ካልኣይ ምኽንያት እንተ ደሊኻ ኸዓ ኣብ ልዕሊ ፖሊስ ክቱር ጽልእ ስለ ዘለኒ ከም ጓሓፍ ቆጺሮም ክብረት ዘይብልና ክሰጉናን ካሃድኑናን ስለ ዝውዕሉ ኣዝየ ዝጸሎም ብሰንኪ ስርሐይ ዝተኣሰርኩሉ እዋን ውሑድ ኣይኮነን ኣኽበርቲ ሕጊ ክንሶም ኣብ ሸላታቶም ክረባረቡልና እንከለዉ ሕፍረት ኣይስምዖምን እዩ እብለካ ኣለኹ ብጣዕሚ እየ ዝጸልኦም እንስሳታት እዮም ሕና ክፈዲም ጸላእኹን ስለዚ ክሕግዘካ ዝብለካ ዘለኹ ፒር ዋላ ሓደ ክትገብርለይ ኣይትኽእልን ኢኺ ኣብ ቬኑስ እንተ ኣቲኻ ፖሊስ ብቐሊሉ ክሕዘካ እዩ ኣብ ሆቴል ከተዕርፍ ዘይሕሰብ እዩ ኣብ መርከብ ደይበ ክሕባእ እንተኢልካ እውን ኣይክሰልጠካን እዩ ስለዚ ስምዓኒ ዝሓሸ ቦታ እፈልጥ እየ ኣደይን ሓወይን ኣብ ከተማ ናፕልስ ኣለዉ ክሳዕ ዝጥዕመካ ምስኦም ክንቅመጥ ንኽእል ኢና ፖሊስ ከም ዘይረኽቡኻ 100% ርግጸኛ እየ ሮበርት ከም መዛዝን ምስ ጀመረ ፒር ጽቡቕ ሓሳብ ከም ዘምጸት ኣመነ
ወልቃዊ መንበሪ ገዛ ልዕሊ ካልኦት ቦታታት ዝሓሸ ውሕስነት ከም ዘለዎ ኣገናዘበ ብተወሳኺ ናብልስ ዓባይ ወደባዊት ከተማ ምስ ምዃና መርከብ ተሰቒሉ ናብ ውሕስ ዝኾነ ቦታ ክሃድመሉ ዘኽእል ዕድል ከም ዘሎ ተገንዘበ ንፒር ኣብ ጸገም ከእትዋ ስለ ዘይደሊ መልሲ ቅድሚ መሃቡ ደጊሙ ሓሰበ ፒር ፖሊስ ንቐትሉኒ ትእዛዝ ተዋሂቦም ኣሎ ተሓባባሪት ብምባል ኣብ ጸገም ከእትወኪ ስለ ዝፈርሕ እዚ ቐሊል ፒር ንዘረብኡ ኾሊፋ ፍሽቕ በለት ብኸመይ ሮበርት ተገሪሞ ሓተተ ከም ዘይረኽቡና ምግባሪት መፍትሒ ሮበርት ብመልሳ ሰሓቐ ከም ዝተሰማምዐ ርእሱ ብምንቕናቕ ገለጸ ተመሲሕና ናብ ነፐልስ ክንብገስ ኢና ሓደ እኳ ህልውና ናይዚ ሰብ ዝፈልጥ ኣባል የብልኩምን ሓተተ ኮሎኔል ፍራንክ ጆንሰን ኮሎኔል ፍራንሴስኮ ሴዛር ኣዕሚቑ ዝተንፈሰ እወ እንተኾነ ኣብ ሓፂር ግዜ ምፍላጥና ይተርፍን እዩ መለሰ ግዜ ዝበሃል የብልናን ኮሎኔል ሴዛር ንምዃኑ ነበር በዓልቲ ቤቱ ኣብዚ ሕጂ እዋን ኣበይ ከም ዘላ ትፈልጡ ዶ ነበር በዓልቲ ቤቱ ኣይፋሉን ንምንታይ ክንፈልጥ ተደልዩ ስራሕኹም ብግቡእ ትሰርሑ ከም ዘየለኹም ይዘርኢ ኮሎኔል ጆንሰን ኣማራረ ሞንተ ምስ ዝበሃል ሰብኣይ ከም ዝተመርዓወት ሓበሬታ ኣለኒ ንሳን ሰብኣያን ኣበይ ከም ዘለዉ ክፈልጥ ደልየ ኣለኹ ብቕልጡፍ ምዕራፍ 38 ሰዓት 9 ናይ ምሸት ኮይኑ ኣሎ ናበይ ትኸይድ ከም ዘላይ ትፈልጥን እያ በይና ዘወን እናበለት ኣብቲ ጎደና ምስጓም ቀፂላ ኣላ ፍቕዲ ኣብዛ ምድሪ ጸናሓትለን መዓልታት ጠፊእዋ ኣሎ ኩሎንትናዊ ኣተኩራ ኣደኺሙ ብምሒር ጽምኢ ማይ ተዳኺማ ምጓዓዝ ክሳብ ትስእን ኮይና ኣላ ምድራውያን ንዝሰትይዎ ብኩል ማይ ክሰቲ ኣይትኽእልን እያ ተምሳላ ንዝሰትይዎ ጽሩይ ማይ ዘኪራ ምራቓ ወሓጠት ትደልያን ዘላ ክሪስታል ብምርካብ ህይወታ ከተድሕን እንተኾይና ግድነት ነቲ ጽሩይ ፈሳሲ ክትረክብ ኣለዋ እንተዘይኮይኑ ዕጫናይቶም ክልተ ብጾት ከም ትቕበል ዘማቲ የብሉን ሰንከልከል ኢላ ንሓላፊ መንገዲ ይጐነጸት ጥዒት ዲኺ ዓይንኺ ኣሜሪካዊ ነጋዳይ መልክዕ ርኡ ቆየቑኡ ገዲፉ ፍሽኽ በለ ዋው ኣይተሓዝለይ ጽቡቕ ጌርኪ ኢኺ ጐርኒ እዝክኒ ኣይተሓዘለይ በለቶ ብትሑት ድምፂ ጸገም የብሉን ካበይ ክመጺኺ ሓተታ ካብ መበል ሻብዒት ፀሓይ ናይ ፔልያዶስ ኣሜሪካዊ ክርስትሚሉ ሰሓቐ ተዋዛይት ጓል ኣዝየ ዝፈቱ ሕጂኸ ናበይ ትኸድለኺ ርእሳ ነቕነቐት ናበይ ኸይድ ከም ዘለኹ ኣይፈልጥን እየ ጋሻየ መለሰትሉ ወይ ኣምላኽ ባዕሉ ዶ ትምጾ ይቕርበልካዩ ተደሪርክ ዶ ላላ ምግብታትኩም ክበልዕ ኣይክእልን እየ ክትርዳእ ተሸግር ጽቡቕቲ ጓል የረኺበ ኣበይ መደቀሲ የሒዝክለኺ መደቀሲ ዝበሃል የብለይን ኣብ ሆቴል መደቀሲ ይሓስክን ሆቴል ንጋያሸይሉ ዝተሃንፀ ግዙፍ ሳንዱቕ ንዝተምሃሮቶ ዘከረት ኣይሓስኩን ብጃኻ ክዕርፍ ስለ ዝደለኹ ቦታ ርኸበለይ ኣዝየ ደኺመ ዘለኹ ብተሓጓስ ንብምልአን ኣስናኑ ገየፀ ተመስገን እሞ ከዓ ከምዚኣ ዝኣመሰለት ጽብቕቲ በለ ብለቦ እንታይ ጸገም መሎ ኣብ ሆቴል መደቀሲ ክፍሊ ሒዘ ኣለኹ ኣዝዩ ምቹእ ገዚፍ ዓራት ኣለዎ ከይትጸልዮ እምበር ናብኡ ምስ ወሰድኩኺ ኣይጸልኦን እየ ብጃኻ ውሰደኒ ጥራሕ ኣሜሪካዊ ንሰናይ ዕድሉ ምእማን ሰኣነ ብጣዕሚ ጽቡቕ ልቡ ብደስታ ተሰራሰረት ኣብቲ ሓሰር ሓያል እባ ትኸውን በለ ብለቦ ንውሽጣዊ ልሳን ምድራውያን ምስማዕ ዘይእግማ ብምዃኑ ብዝሰማዓቶ ተደናጊራ ኣተኲራ ጠመቶቶ ዓራትኩም ብሓሰር ዝተሰርሐ ድዩ ዘይተጸበዮ ሕቶ ሰሚዑ ሰንበደ እንታይ ኖኖ ናይ ሓሰር ዓራት ዳእላ ትፈቱ ኢኺ ብድኻም ተረቲዓ የዒንታ ንምኽፋት ዓቕሚ ስለ ሰኣነት ተወሳኺ ግዜ ብዘረባ ከተጥፋእ ኣይመረጸትን ናብ ዓራት ክንከይድ ንኽእል ዲና ሓተተት ይእዳዊ ሓሰየ ይህናይ ዳ እታ ሆቴል ኣብታ ኩርናይ ዓትርከብ ንኺድ ንበገስ
مفتح كفلي كاب أساساي تقبيلو ناب ليفت حيزوا ديبه عب مدك أسي خفلو بصيحهم نمعصو قلطيفو بمخفات ناوشت حيزوا أتوا مستدو خمس آلكي حتى قربك رسنسن تبلكي بلبو أحشخ خويا سميان كلا مدراويان كابستي وفساسي كتحرم وسنات يترفني ملسات أبي الله تعرات قال مرسان زد ليونا يتمثلني بمبال نالك مكرتي معصو مدك أسي كفيتو أرعيا رقص أنيا دي خيز ستي أيتدليني غي هو أيدلني حتصير ملسي هباتو ناب مدك أسي أتواد تختي لوا بمتاو معصو مدك أسي أتوا تقداديمو أبدن دس عرات كف بلا كدانكي أيتوصن ديخي بلا كنفرو النار ما تطي بحال مدراوياني بمبال فقدنيا مخانا نختنقر رأسا نقنقات كدانا أوطيات راح زبانا كونات أنسولا جنس إلا كساب تأتو نتيران كوصا بزدليا يعينتو تمتا أكالاتا وحلول طباب زفوسوسو يزمسل زاليتي نعين نعخن فلي تخطكونيا رغيب كيو زيت فلت دستا كبكي كداونتو أوطيو أب عرات بمدياب أنسولا تشفني نهيوت ترقوم كريكي مسبلي مبرهاتي مدك أسي خمزيت أذكري أو مبرهاتي ترسيعو نختنس استشوفونا أنسولا جنسالي أي تشجر بلتو بدو قصا بعليك طفيه دقمت كابزلك أسطولو خيتنسأت نيدا لأخذ كرسي إيدا تلويتو كمزا حرق إنا تمتأتي بالعليو حليفو أبي مطفئي مبراتي بصحي أمريكاوي بسنبادي زفونو آويات سجر صرقيا تسمعي معراف 39 أوتوسترادا دل سلو تبهيلو أبز صواع نابنا بلس زوسد سفيح صرقيا بلعو الفتنت يشكركرو اللو كلتيوم نفرقي ساعات زخون كي تزراربو أبنا ناي ولقوم حساب تتصميدوم خوقو عزو صنحو أبنا دي كندي معالت ختصنحي خامديف كازو لخا بير صوفينو نصنحي سقطا بمسبار حتى تطوم سأقام زلون تزي كوينو نسلستوي 4 معالتات ملسي أو صبوق تدلي خاون لعليو ختصنح تخلي خا قد حكي كاب حدا ويكلت ليتن لعليك حد راي مدبن أبو دواويت كتمانا بلس مسأتوي بخمي وحستي مركب رخيبو كابيت عليها بقلطو في وصط رايو زحسب زنبراي نسدراي أزينا في غيام زلخو بلد بير بزتخفت مسكوت مكينة نمعدونا رأيت حدا حاو تراي دي زلكي هو كارلو يبهال من أسيو ملسات فقادنيا انتخون كبا بزعبا سدراخا عللني كنقرأ كازخ اللي بزح نقر يلن تاريخ كابز سندو سدراي تولدكن أبوي كساب زموت سرحتنيا ودبينيرو قوال 18 عامت كلخو أبسرحن كلو بزقات أمو نايكرين حدا قاميتو أدي بدحري موت أبويا يتعيتن بسنكي إزي صور سدرا ناباي كزازو جميرو ندين نكارلو حوين كتصور زخلالو منقدي كنادي جميري أب سينسيتا سيديو سرح عركي أبقل فيلمتات نؤستران خصعوت عدل قفيتو لي كيقرمكا أزي وحد دومز يخفلوني بمنبارهم انت حالف الليلة بمتصفاو كساب مس مكتل دايركتر نايت ستوديو كدك استقديني لو تقيم السانكو نابي قولناتات بمقبلال أتاويتاتي كبرخ وصيني إنها الكاقا سرح ليتنا سرحكو أبزرخوب كلون تواسايتنا خونكو نابراي مرح اللخو عبد مسا ناي حفرة ملكت كركباي كعلن بير أديخي زيت فولت أصاب حسك الله تمسي خلخي كم زيت خوري رقصنيا ديخي أي تشجر رقصنيا بصموا تبلي عز الله سبيتي قاش حيز الله مسيدا كتحقوس يا كحتى كابا بتعمي خات فتو حقي روبور تجري موت طويت أمتا نمن نديخي حتى تا نادي دا أبي فليت كايا موقت فتوى نتا أبيت مقبي خلنا بتليفون تزرار بازنا بركا قوالمبر نسوزان كم فتوى قن بخمي قميتكي دمس خاي ينقر نيرو
ክትሕስወና ይትፈትን ፍሽኽ በለት እስከ ብዛባ ይዕለኒ እንታይ የምወካዕለኪ መሓዘያ ሮበርት ካብ ዕላል ካድም ደለ ዝኾነ ኮይኑ ዕድለኛ ከምዚ ናታ ዝግደሰለይ ኣፍቃሪ ክረክብ ወትሩ ምስተመነኹ ግና እንታይ ገበር ኩሉ ድሌት ካዶ ይርከብ ኮይኑ ብምባል ኣስተማሰለት ሓቀኛ ስምካ ሮበርት ቤላም ድዩ ሓተተት እወ ኮማንደር ዲኻ ክብድ ዝበለ ሕቶ ኮነቶ እንድዒ ርግፀኛ ይኮንኩን በላ ዓሚቕ ብምስትንፋስ ቅድሚ ሕጂ ኮማንደር ነይረ እንተ ሕጂ ግን ኣንጠልጣሊ ሕቶ ሓዲጉ ኣጽቀጠም እንታይ ጌርካ ኢኻ ኢንተርፖል ዝደሊኻ ዘለዉ ሮበርት ብጥንቃቐ ክምልስ ጀመረ ዋላ ሓደ እንተዘይነገርኩኺ ዝሓሸዩ ምሳይ ምህላውኪ ንባዕሉ እኹል ሽግር ከስዕበልኪ ይኽእል እዩ ስለዚ እንተዘይፈለጥኪ ተመራፂ እዩ ካብ በልካስ ሕራይ በለቶ ፒር ህዲ ኢላ ንዝተራኸቡሉ ኣጋጣሚ ብምዝካር ኣብ ሓሳቡ ንዘላ ሕቶ ክሓታ ወሰነ ፒር ሓንቲ ሕቶ ክሓተኪ ካብ ካልኦት ፕላኔታት ዝመፁ ህይወታውያን ኣብ ምድርና ከም ዝዓለዉ እንተትፈልጢ ምፈርሐኽዶ ፒር ብኹነታቱ ተጠራጢራ ከተጽንዖ ካልኢታት ኣሕለፈት ትላገጽ ዲኻ ዘለኻ ኣይፋሉን ርእሳ ነቕነቐት ኣይምፈራሕኹን ከማን ንኽሪኦም ተሃንጠኹ ነይረ ንስኻኸ እዞም ፍጡራት ኣለዉ ኢልካ ዶ ተኣምን ሓተተቶ ተኽእሎታት ክህሉ ይኽእል እዩ ፒር ገጻ ብሓንሳብ በርሀ ብሓቂ ከመይ እቶም ኣወዳት ከምዞም ናትና ድዮም ማለተይ ኣካላቶም ሮበርት ሰሓቐ እዚኣሲ እንድዒ ብምባል እናተገረመ መለሰላ እዚ ነገር ትድለየሉ ምስ ዘለኻ ጉዳይ ዝተኣሳስራ ኣለዎ ድዩ ኖ ሮበርት ቁልጡፍ መልሲ ሃበ ዝተሓሕዝ ነገር የብሉን ሮበርት ሓደ ነገር ክነግረካ እየ ፍልማ ግን ከም ዘይትኹሪ ቃል ተወለይ ኣይኮርን እየ ቃል ኣትወልኪ ምስማዕ ክሳዕ ዝስእና ብትሑት ድምፂ ክትዛረብ ጀመረት ሮበርት ጽልልቲ ደኣ ከይትብለኒ እምበር እናፍቆርካ ኸይመጽእ ኣለኹ ፒር ይርዳእኒ እዩ ዓሽ ኣለኹ እንተኾነ ቅድሚ ሕጂ ንማንም ሰብ ከምዚ ኢሉ ይፈልጥኒ ፒር ተሕፍርኒ ኣለኺ ትላገጸለይ ዲኻ ዘለኻ ኣይኮንኩን ዘይተጸበኽዎ ስለ ዝኾነኒ ካብ ርእስቲ ክወፅእ ኣብ ሜትሮ መዐቀኒ ነዳዲ እታ መኪና ተመልከተ ነዳዲ ቅድሚ ምውዳእና መዕደሊ ነቑጣ ክንረክብ ኣሎና 15 ደቂቕ ምስ ተጓዓዙ መዕደሊ ነቑጣ ረኸቡ ኣብዚ ክንመልእ ኢና በለ ሮበርት ሕራይ ፒር ፍሽኽ በለት ናብ ኣደይ ደው ኢለ ምልኩዕ ጋሻ ሒዘልኪ መጽእ ኣለኹ ክብለየ ሮበርት ናብ ፖምፒዮ ነቑጣ መዕደሊ ነዳዲ ኣሽከርኪሩ ንሰራሕተኛ ነቑጣ ሰከንድ ፒያኖ ፐር ፋቮሬ በሎ ሲ ሲኞሬ መለሰሉ ፒር ንሮበርት ኣብ ምዕጉርቱ ስዒማ ካብ መኪና ወረደት ኣይደንጉኔ ድማ በለት ሮበርት ናብ ውሽጢ ግሮሰሪ መዕደሊ ነቑጣ ኣትያ ምስ በዓል ድኳን ብምዝርራብ ንመዕደሊ ዝኸውን ሰናቲም ክትቅበል እንከላ ተመልከተ ኣዝያ ጽብቕትን በላሕን ጓልያ በለ ሮበርት ብልቡ ስምዒታ ኸይጐድእ ክጥንቀቕ ኣለኒ ወሰኸውን ፒር ኣብ ውሽጢ ግሮሰሪ ኾይና ትድውል ኣላ ፍሽኽ ኢላ ኢዳ ንኽተወዛውዝ ናብ ሮበርት ተጠውየት ድምፂ ኦፕሬተር ምስ ሰምዐት ክትዘራረብ ጀመረት ናብ ኢንተርፖል ኣሕልፈኒ ሱፒቶ ምዕራፍ 4 ፒር ብዛዕባ ሮበርት ንዝተዋሃበ ዜና ኣብ ቴሌቪዥን ድሕሪ ምርኣያ ሃብታም እትኾነሉ እዋን ከም ዝኣኸለ ኣመነት ብኢንተርፖል ዝኣክል ግዙፍ ኣሃዱ ዝድለ ገበነኛ ካብ ኮነ ኣሕሊፍካ ምሃቡ ዓብዪ ሞሳ ከም ዝርከቦ ተኣማመነት ተቋዳሲ ዘይብሉ ሞሳ ክትበልዕ እንተኾይና ብቐረባ ክትከታተሎ ናብ እትኽእለሉ ቦታ ክትወስዶ ወሰነት ኣይሓመቐትን ናብ ናፐለስ ከም ዝሕሾ ከተእምኖ ብምኽኣላ ንረቂቕ ብልሓታ ኣመስከረት ኢንተርፖል መን ክብል ድምፂ ተባዕታይ ሰምዐት ህርመት ልባ ክውስኽ ጀመረ ግልጽ ኢላ ናብ ሮበርት ጠመተት ካብ መዕደሊ
ፖምፓ ኣይተንቀሳቐሰን ስመይ ብዘየገድስ ኮማንደር ሮበርት ቤላሚ ንዝተባሃለ ሰብ ትደልይዎ ዲኹም ናይ ካልኢታት ስቕታ ሰፈነ መን ምዃን ክስከ ንገርኒ ነጊረካ እኮ ስመይ ብዘየገድስ ንዝበልኩኻ ሰብ ትደልይዎ ዲኹም ኣይትደልይዎን ሓንሳብ ስከ ኣብ መስመር ጽንሒ ናብ ዝምልከቶ ኣካል ክሕልፈክ እየ ዝተቐበላ ሰብኣይ ቴሌፎን ብኢዱ ብምዕባስ ኣብ ጥቕኡ ናብ ዘሎ ተሓጋጋዚ ጠመተ ጀምር ካበይ ድወል ከም ዘሎ ክፈልጥ ደልየ ኣለኹ ፕሮንቶ ድሕሪ 30 ካልኤት ፒር ምስ ዝምልከቶ ሓላፊ ክትዘራረብ ጀመረት ኣብየት ስኞራ እንታይ ክሕግዘኪ ኣነ ክሕግዘኩም ዝድውል ዘለኹ እምበር ከይርድኦም ድዩ በለት ብልባ ኮማንደር ሮበርት ቤላሚ ምሳይ ኣሎ ትደልይዎ ዲኹም ኣይትደልይዎን ነዚዳ እንታይ ሕቶ ኣድልይዎ ንደልየ እምበር ስኞራ ምሳይ ኣሎ ዲኺ ዝበልኪ እወ ምሳይ ኣሎ ክንደይ ተሚንኩም ኣለኹም ሽልማት ማለት ክድዩ እወ ሽልማት እምበር ካልእ እሞ እንታይ ክሳዳ ጠውያ ደጊማ ንድሕሪ ጠመተት እንታይ ዓይነት ደንቁረታት እዮም ሓላፊ ኮምፒተር ንዝፀዋውቕ ዘሎ ኣባል ሰለጥ ዝብል ናይ ኢድ መልእኽቲ ሃቦ ክሳብ ሕጂ ዋጋ የውፃናሉን እንተኾነ እሞ ሕጂ ውፀሉ ክንደይ ከም ትሁብኒ ክሰማዕ ኣሎኒ ህወኽቲ እየ ንስኺ ክንደይ ከም ዝኣኽለክ ዘይትነግርና ክንደይ ከም ዝኣኽለኒ ብምባል ፒር ሓንሳብ ሓሰበት $50,000 $50,000 ብዙሕ ገንዘብ እዩ ከምዚ ሞ ዘይንገብር ኣበይ ከም ዘለኹም እሞ ንገርና መጺና ብዛዕባ ዋጋ ክንራዳእ ከመይ እዞም ፖሊስ ካን ኣሻጊሮም እዮም ዝቖፅሩና ብውሽጣ ኣሕሾኽሸኾት ኣይከውን እዩ ብዝበልኩኹም ትሰማምዑ ዲኹም ተጠውያ ጠመተት ሮበርት ናብ ግሮሰሪ ገጹ ይስጉም ከም ዘሎ ተመልከተት ቀልጥፉ ሕራይ ወይነኖ ሕራይ ሶኘራ ክንከፍል ኢና ጠለብኪ ተቐቢልና ያሎና ሮበርት ናብ ግሮሰሪ ኣትዩ ኣብ ጥቓ ደው በለ ማማ ድራር ክንርክብ ኢና ከም ትፈትውዮ ርግጸኛ እየ ንመጽእ ኣለና ሕራይ ቻው ማማየ ፒር ቴሌፎን ዓጽያ ንሮበርት ብምጥማት ፍሽኽ በለት ማማ ክትላለየካ ታሃንጥያ እያ ዘላ ድማ በለቶም ረኺብካያ ሓተተ ንፒር ከዘራርባ ዝጸንሐ ላዕለዋይ ሓላፊ ኢንተርፖል እወ ኣብ መንገዲ ኣስራዳ ደልፓሎ ካብ ዝርከብ ነቑጣ ምዕደል ነዳዲ ኮይና እያ ደው ኢላ ናብ ናፕልስ የምርሑ ኣለዉ ማለት እዩ ኮኖሬል ፍራንሲስኮ ሴዛር ከምኡውን ኮኖሬል ፍራንክ ጆንሰን ኣብ ቤት ጽሕፈት ተሰቒሉ ንዘሎ ገዚፍ ካርታ ይዕዘቡ ኣለዉ ናፕልስ ዓባይ ከተማ እያ በለ ኮኖሬል ፍራንሲስኮ ሴዛር ክሕባኣሎም ዝኽእል ኣሽሓት ቦታታት ኣለዉ እታ ምስኡ ዘላ ጓልከ መን ምዃና ንፈልጦ ነገር የለን ክንፈልጥ እሞ ዘይንፍትን ሓተተ ኮኖሬል ጆንሰን ኮኖሬል ሴዛር ኩነታት ብጻይዎ ኣስደሚምዎ ተገሪሙ ጠመተ ብኸመይ ሓተተውን እስከ ንሕሰብ ኮማንደር ሮበርት ቤላሚ ሽፋልኡ ትኾነ ጓል ብቖልጡፍ ክረክብ እንተኾይኑ እንታይ ምገበረ ኢልካ ትግምት እምቧ ንሓንቲ ኣመንዝራ ካብ ጽርግያ መወሰደ ተዓወት እሞ ነዛ ጓል ንምርካብ ፍተሻና ካበይ ክንጅምር ኣለዎ ቶርዲ ኡንቶ መለሰ ኣብ ውሽጢ መኪና ኮኖሬል ሴዛር ኮኖሬል ጆንሰን ከምኡውን ሓላፊ ኣሃዱ ጸጥታ እቲ ከባቢ ዝኾነ ካፒተን ቤሊኒ ኮፍ ኢሎም ኣለዉ ሰለስቲኦም ኣብ ጥቓ ፓሰጂታ ኣርኪኦሎጂካ ሸናዕ እናበላ ንመንገዲ ኣጋር እቲ ቦታ ናብ መድረኽ ውድድር ፋሽን ናብ ዝቐየርኦ ኣብ መንዝራታት ይዕዘቡ ኣለዉ ቀሊል ጌርኩም ኣይትውሰድዎ በለ ካፒተን ቤሊኒ ኣብ ስራሕ መጺእካ ነንሕድሕደን እየን ዝቀናንኣ ኣብ ቅድሚ ፖሊስ ግን ከምዛ ካብ ሓንቲ ማህፀን ዝተወልዳየን ዝኾና ብፍጹም ኣሕሊፈን ኣይወሃሃባን እየን ንርኢ በለ ኮሎኔል ጆንሰን ሰለስቲኦም ካብ መኪና ወረዱ ቤሊኒ ንመራሒ መኪና ኣብ መዕጸፊ ጎደና ክዕሽግ ኣዘዞ ኩላተን ጥንቃቐ ብዝተሓወሶ ትኩር ኣጠማምታ ክጥምቶም ጀመራ ቤሊኒ ፍልይ ብምባል ንቕድሚት ሰጎመ ማርያ ከመይ ውዒልኪ ስራሕ ከመይ ኣሎ ስራሕ ምስ ኮድኩም ክሓይሽ እዩ
ክንጸንሑን መደብ የብልናን كحتى راح إلى مزيه تمالي مزيون مسارح تغن زوسد أمريكاوي نادلينا بحباري قعزو على زبل قمت سلزولنا مننا تتاقوال كنفل دلينا لنا كتتحاجز أنا فقرنيا تاديغن سئلي كوماندر روبورت بيلامي كابجوبو موسى أرأيا أبكبابي زنحا أمنزراتات زربا نخسمعا كبيبن أمالوا أنا كحجزك أيكلني ملست ماريا كحجزك نابزخل كحبرك هاجن خاله بليني تحوي سروس نغنغه صبوق ماني بحال ماريا سجر صرغيا سراندا نابزو ورده غزا بيد عمل كتاتلو اتي غزا عጫ ህይወት ንጥንቆል ሕንጻጻት ከብዲ ኢድነ ንብብ ዝብል ታቤላ ተሰቂሉ ወሎ ማማልችያ ክትሕግዘካ ትኽእልያ በለት ኣመንዝራታት ብዋዛ ማርያ ተሐጉሰን ከዓካ ኢለን ሰሓቃ ካፒቴን ቤሊኒ በሐሳብ ገጹ በርበረ መሰለ አኻ እምባር ሞዛይ ደሲ ዝብለክን በላ ስምዓኒ ዋዛ ደስካ በለክን ብዝመረጽክኖ መንገዲ ክንጻወቲና ትሪዮም ደለኽን እዞም ክልተ ሰባት መንነት እዛ ጓል ንምፍላጥ ዝኾነ ዓይነት ስጉምቲ ካብ ምውሳድ ድሕር ኣይብሉን እዮም ብሓቂ ዘይትፈልጣ እንተ ኮይንክን ተላዚብክንን ጽዒርክንን ዝፈልጣ ሰብ ድልያ መልሲ ምስ ቀረብክን ደውላለይ እንተዘይኮነኸ ሓተታት ሓንቲ ካብኣተን ተዘይኮነ ሳዕቤኑ ኽትሪዮ ይቕን ድሕሪ ሰዓት ፖሊስ ከተማ ሮማ ብመካይን ዝተሰነየ ግፋእ ኣብ ልዕሊ ኣመንዝራታትን ወነንቶምን ኣካየደ ብርክት ዝበላ ኣመንዝራታት ኣብ ግዝያዊ ቤት ምሕየር መደበራት ፖሊስ ከተማ ሮማ ተዳቆና ተቃውሞን መረረን ከስምዓውን ጀመራ ኣሲርኩምኒ ፖሊስ ንኸይጻብኣኒ ኢለ ከፊለ ደይነበርኩን እዊ ዘይከምዚያ እዋን እኳ እንጀራይ ተኸፊታ ዘይትፈልጥ ሓሳዳት ብነጻ ቀሊዕ ደይኮንኩምን ዝሃብኩኹም እዙይ ምስጋናኹም ብሰንኪ ሙሉእ ለይቲ ዝሓደረ ግፋ ጎደናታት ከተማ ሮማ ካብ ኣመንዝራታት ነጻ ኮይነን ብርሃን ወጋሕታ ተቐበላ በኣንጻሩ ምሕየር መደበራት ፖሊስ እታ ከተማ በኣመንዝራታት ዓላቕላቐ ክልቲአን ኮነሬላት ኣብ ቤት ጽሕፈት ካፒቴን ቤሊኒ ኮፍ ኢሎም ኣለዉ ነዊሕ ሰዓታት ብዘይ ክሲ ክንሕዘን ኣይንኽእልን ኢና ካፒቴን ቤሊኒ ከጠንቅቖም ጀመረ ብተወሳኺ ንገብሮ ዘለና ንቱሪዝም ሃገርናውን ሓሳይ እዩ ኣይትረበሽ በላ ኮሎኔል ጆንሰን ቁሩብ ጥራሕ ንጸበ ጸቕጢ ምጽዋር ምሳኣና ክዛረባ እየን ሰዓት 4 ናይ ድሕሪ ቀትሪ